اساں ہیں ویلے ماڑی، ضلع راجن پور، کوہ سلیمان پہاڑ اور ایک خوبصورت علاقہ، اتھاں اساں موجود ہوں۔ اساݙے نال بابا عبدالعزیز صاحب وی ہن، اے میݙے فیس بک تے فرینڈ we ہن اور اے میکوں ݙسیندے رہ ویندن کہ ماڑی دے مسائل کیا ہن۔ ماڑی مری کنوں وی خوبصورت علاقہ ہے۔ بے شک۔ اور انتہائی اونچائی دے اتے ہے، لیکن افسوس ہے اتھاں کہ چونکہ اے سرائیکی علاقہ ہے اور اے سرائیکستان دا حصہ ہے، ایں وجہ کنوں تخت لاہور دے حکمران ڄاݨ ٻجھ تے نہ اتھاں کوئی سڑک بݨیندن، بے شک۔ نہ اتھاں سکول ہن، نہ اتھاں کالج ہن، نہ اتھاں کوئی ہسپتال ہے، نہ اتھاں کوئی پیوݨ دا کوئی سسٹم ہے۔ اتھاں جیڑھے لوگ پاݨی پیندن، او اتھاں تالاب ہن، جیڑھے برسات دا جیڑھا پاݨی آمدے، اتھوں یعنی کہ استعمال کریندن، پاݨی پیندن۔ لیکن افسوس اے ہے جو اتھاں کتا وی اتھائیں اور گݙا وی اتھائیں اور اتھاں ہی انسان یعنی کہ پاݨی پیوے۔ کتنا وݙا ظلم ہے۔ تخت لاہور دے حکمران جتنا وݙا ظلم کریندے پن، اے ٻہوں زیادہ ظلم ہے۔ اساں اے برداشت بالکل کائنا کریسوں کہ ماڑی دے ایں علاقے دے وچ، ماڑی دے ایں خوبصورت علاقے دے وچ اتنی وݙی زیادتی کوں اساں برداشت کروں۔ انشاءاللہ تعالیٰ اساں پورے پاکستان دے وچ احتجاج کریسوں اور سوشل میڈیا دے ذریعے، اخبارات دے ذریعے، ٹی وی چینل دے ذریعے اساں اے ݙسیسوں کہ اے ایک تفریحی مقام ہے۔ براہ مہربانی ایں تفریحی مقام واسطے خصوصی طور تے فنڈز جاری کیتے ونڄن، بے شک۔ جیڑھا کہ ماڑی توں گھن تے فاضل پور تک ایک پختہ خوبصورت سڑک بݨائی ونڄے، بے شک۔ اور اتھاں ہوٹل بݨوائے ونڄن، اتھاں سکول بݨوائے ونڄن، اتھاں کالج بݨوائے ونڄن، اتھاں دے جیڑھے لوگ ہن انہاں دے مسائل کوں حل کیتا ونڄے۔ لیکن میکوں لڳدے جو تخت لاہور دے حکمران شاید اتنے ڈھیٹ تھی ڳن، سرائیکی قوم دے نال اتنا وݙا ظلم کریندے پن، انہیں تخت لاہور دے حکمران اتنے وݙے ظلم ایں وجہ کنوں کریندے پن کہ انہاں دی زبان سرائیکی ہے۔ اے کوہ سلیمان دے لوگ جیڑھے نا سرائیکی زبان ٻولیندن، سرائیکی زبان ٻولݨ ہک جرم بݨ ڳئے۔ اگر انہیں لوگیں دی پنجابی زبان ہوندی یا اے ٻئے لوگ ہوندے تاں انہیں واسطے انتظامات تخت لاہور دے حکمران کرن ہا۔ لیکن انہیں کوں پتہ ہے، تخت لاہور دے حکمرانیں کوں، کہ اساں سرائیکیاں دے نال ظلم کرݨا ہے۔ ایہو ہی حشر، جیڑھا ظلم انہاں نے ایں کوہ سلیمان تے کیتا ہوا ہے، سیم ایہو ہی ظلم چولستان دے وچ وی تھیندا پئے۔ چولستان دے وچ وی یعنی کہ اتھاں پاݨی دی جیڑھی سہولت کینی، اتھاں وی چولستان دا جیڑھا روہیلا ہے، او وی تالابیں کنوں پاݨی پیندے۔ چولستان دا روہیلا وی ہوں جگہ توں پاݨی تالابیں کنوں پیندے، جوہڑیں کنوں، ٹوبھیں کنوں، جتھاں انسان تے جانور کٹھے پیندن۔ اوہا ہی صورتحال کوہ سلیمان دے وچ ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں انہیں بھراویں دے نال مل تے، انہیں دوستیں دے نال مل تے، اور میں خاص طور تے سوشل میڈیا فرینڈز کنوں ریکویسٹ کریساں، جیڑھے میرے فیس بک دے اتے فرینڈ ہن، میرے یعنی کہ ٻنے یعنی کہ جیڑھے میرے نال ایڈ ہن، میں انہیں کوں آکھساں کہ براہ مہربانی زیادہ توں زیادہ ماڑی دے علاقے دے مسائل کوں اجاگر کرو اور تمام لوگوں کوں آکھساں مری ونڄݨ دی بجائے، بے شک۔ اتھاں پیسہ تساں لاوݨ دی بجائے، تساں کاغان ناران ونڄݨ دی بجائے، تساں ایں خوبصورت علاقے دے وچ آؤ، ایں خوبصورت علاقے دے وچ آ تے ݙیکھو کہ کتنی ٹھنڈک ہے۔ اے مری کنوں کہیں زیادہ خوبصورت علاقہ ہے۔ اے پہاڑ ݙیکھو، اے سارے پہاڑ ہن اور اے سارا علاقہ انتہائی خوبصورت ہے۔ اور تساں جیڑھا ہے ایں علاقے دے وچ آ تے وزٹ کرو، اپݨے دوستیں دے نال آؤ، اپݨے ساتھیاں دے نال آؤ، اتھاں دوستیں دے نال آ تے ملو، اتھاں سرائیکی وسیب دے لوگوں کوں آ تے ملو۔ اے تہاݙا اپݨا سرائیکستان ہے، اے تہاݙا اپݨا علاقہ ہے۔ تساں ایں علاقے دی واسطے خود کجھ کائنا کریسو تاں ٻی کوئی قوم ایں مسئلے کوں حل کائنا کریسے۔ سرائیکی قوم متحد تھی تے اپݨے مسئلے کوں حل کراوݨ کیتے میدان وچ آوے، سڑکیں تے آوے، اور اساکوں جیڑھی جگہ تک تے احتجاج کرݨا پیا، اساں انشاءاللہ تعالیٰ احتجاج کریسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ نعرہ